سبحان اللہ. محبوبن کریمن کدو کے پسند فرمائے. جے پیارا دوست کھادے جو ساڑ مادے میں پیدا تھی ونے مادو سجی ونے کدو کھاؤ تو بیڑو ہی پار. چاہو سبحان اللہ. سردی اچی ونے تو گرم مسالو ملا جاؤ چھو تو کدو محبوب پسند جو فرمائے تو تھدو تھی پیو. چاہو سبحان اللہ چاہو. پر جے آنڈا خراب تھی ونن تو کدو جگر خراب تھی ونے تو کدو گردا خراب تھی ونن تو کدو مسانو خراب تھی ونے تو کدو پیشاب جا ساڑا اچن تو کدو. پر جے کدو جی کھل لاہر کو سکائے رکھو ٹی بی وارے کے صبح شام پھکی انا تو بیڑو ہی پار تھی ونے. چاہو چاہو سبحان اللہ. گرمیاں جو بخار اچے تو کدو کھنگھوں ٹی بی دم تھی ونے تو گرم مسالے سان کدو. پر خبردار جو متا کوئی چوے تو مکھے نہ وणندو آ ڄण یہ خدا جو قہر اچي منجا پیارا دوست ادا تھڪجي پيا ن ڇا ٿي عرض